حضرت محکم الدین سیرانی رحمت اللہ علیہ، آپ کنے ہک نوجوان جیندا ناں مولانا محمد مراد رحمت اللہ علیہ، مسلمانو، زیادہ علم نہیں پڑھے، لیکن محکم الدین دی نگاہ جو پئی ہے، رب ولی دی نگاہ دے صدقے اونکوں ولایت عطا چا فرمائی۔ فرمائے نے آپ پئے ٻیٹھن تے حضرت محکم الدین سیرانی رحمت اللہ علیہ آپ فرمائے نے، پترا کیویں آیو؟ آہدے میݙا کریما، میں مرید تھیوݨ آیاں۔ آپ فرمائے نے، یار میݙا مرید نہ تھی، میں کنے تاں یکے انگارے وی انگارن، ہک پاسا ݙیساں، ہک پاسا سڑیساں۔ او جیڑھا دنیا کنوں آزاد ہوسے، آخرت دے ملک اچ اوہو آباد ہوسے۔ یار میݙا مرید نہ تھی، اے تیکوں خط لکھ ݙینداں۔ میݙے محترم جناب قبلہ عالم سئیں کنے ونڄ پیا، او تیں کنوں ݙکھ دا بار ہی کائنا چویسے، یار تیں کنوں چلے وی کائنا کٹویسے، تے یار ہی پتھریں تے ملیسے۔ ہوندا مرید ونڄ تھی، لیکن اللہ کرے عقیدت ہووے تاں اوہو جی ہووے۔ آہدے میݙا کریما، میں منینداں نور محمد نور اے، نعمت نال وی بھرپور اے، سدھا دڳ وی ضرور اے، لیکن کیا کراں میݙا دل اتھائیں مجبور اے۔ اساݙے فرید آباد دا شہنشاہ حضرت سانول غریب نواز رحمت اللہ علیہ آپ اپݨے عشق اچ الیندن، آپ فرمیندن، خدا کوں میں خدا ڄاتا تے ہر جاہ توں لقا پاتا، مگر جئیں جا تے جی پھاتا، اتھاں احمد وی جند گھولے۔ خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمیندن، یارا توں وی سچ آکھی، جے میں کنوں پچھدیں، مولا ݙٹھوسے پیر وچ، اللہ دی تصویر وچ، بحر محیط دی سیر وچ، مکھڑا ݙکھایا کیا کراں۔ سکھ سیجھ دیاں نندراں ڳیاں، سانول سدھایا کیا کراں۔ لائق نہ ہم دیدار دے، او دید اڑایا کیا کراں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، آہدے میݙا سوہݨا نور محمد نور اے، سدھا دڳ وی ضرور اے، کیا کراں میݙا دل اتھائیں مجبور اے۔ آپ فرمائے نے، آ یار جے تیݙا ایہی ارادہ اے، آ میݙا بیعت تھی۔ فرمائے نے، جݙاں سئیں ہتھ اچ ہتھ پایا، ول تاں خدا چا ملایا۔ ہک ݙینہہ فرمایا،